بابی ہلو ہالو کنے۔ بابی ہلو ہالو کنے۔ ہو۔ گوشی، بابی ہلو ہالو کنے۔ بابی ہلو ہالو کنے۔ یک برے پدا گوشی، بابی ہلو ہالو کنے۔ بابی ہلو ہالو کنے۔ واہ، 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 یار، زبردست۔ پدا یک رندی۔ گوشی، بابی ہلو ہالو کنے، منی سالو نوابے ما گلی چنے۔ واہ، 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 زبردست، زبردست۔ شعر دومی بندا گوش دارے۔ منی سالو پلی۔ منی سالو پلی۔ منی سالو پلی۔ منی سالو پلی۔ ہو، منی سالو پلی۔ چرا من؟ واہ، واہ، باز وش، باز وش۔ شر سوالو، ای درست کہ تو چنے، ما اشکا بنندے۔ من مستر نا، ما کہ چنانی ماشی پدا باہر کنے۔ راست، راست، راست۔ منی سالو دادے۔ منی سالو دادے۔ واہ، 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 واہ۔ شر سوالو، ای کجا دادے؟ ناک پیر بخش چکے؟ ناک صفت، ناک پیر بخش چکے نا، ای دادے۔ واہ، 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 باز وش، باز وش، باز وش۔ منی سالو دادے۔ دگہ شعرے عرض۔ بگوش۔ گوشی، منی دلبر سبکے چو کڑبا۔ اللہ! منی دلبر سبکے چو کڑبا۔ منی دلبر سبکے چو کڑبا، منا داتا منی درکے ربا۔ واہ، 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 واہ۔ سک وش، باز وش، وش۔ اگاں زیادہ مان جائی کم، مان بورا مان ڈبا۔ مہربانی، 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 شما حوصلہ افزائی، مہربانی۔ دگہ چار بندی ہا۔ شاد۔ وتا چو پیشیگا دو تل مکن۔ واہ، وتا چو پیشیگا دو تل مکن۔ وتا چو پیشیگا دو تل مکن۔ ہڈا جائے وتی چما کل مکن۔ واہ، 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 واہ۔ ترا یاد نبی من ترا ناداگو، ترا یاد نبی من ترا ناداگو، بٹ نہ دے مدے بلے والا پشل۔ سوال تو کیا گوشگا چو پیشیگا دو تل ببی؟ عزیزہ من ترا نگوئی شعری۔ مرک شعری، شعری تو وانگائے، پہ من نیمگا اشارہ کنگائے کہ پیشیگا دو تل مبی۔ عزیزو بلی وشی شعر وانگائے۔ ارے این شعری وانگائے، پہ من نیمگا اشارہ کنگائے پیشیگا دو تل مبی، پادا اللہ تگر۔ عزیزہ نوکے چار بندی گوشتار۔ ما ہچ گوش نہ دار، پادا من تگر سرا۔ وشی چار بندی۔ مگوشا پادا تگر سرا منیگا۔ تگر دم تی پتے گے؟ ہاں، منی پتے گے۔ گڑا شر پاد کایا۔ مزنیں شاعری کن وتا اتکا گورتی کرگوشک جکاں۔ یار تگر تا پیچے برین میتگا۔ منا گوشی گو کرگوشک جکے دنتانا۔ وتا نگندی۔ گوشی دنا پورا کچی کتاب شعرے۔ منی حالا ولایتگی آتک۔ ہما چارانے برے کئیں۔ تو نور بخش کے نا؟ ناکو شمبے چک ئے۔ بہنا پیداک ئے نا؟ ترا پودنی گو، سینٹ صابون گو۔ اے دراہیں جوست ترا رندا کناں۔ پیسرا رو بازار مردماں حال دے مستاگی گرانے۔ اڑے، اڑے بوش، تو کجا روگا ئے؟ کس ءَ حال مدے۔ اے شنتایا چست کن۔ من 5 سال ءَ چہ رند ولایت ءَ پیداگاں۔ من کس حال نہ داتا۔ من لوٹاں دراہیں مردماں سرپرائز دیاں۔ سرگ پرائز؟ اڑے سرگ پرائز، انا سرپرائز۔ بزاں کہ مردمانی حیران کنگ۔ من 5 سال ءَ رند ولایتاں چہ ملک ءَ اتکگاں۔ مردم منا گندا حیران باں۔ ایشی ءَ گوشاں سرپرائز۔ آ شوق لگی، باز مزاک ئے۔ شر تو بگوش سوالو، بازار مردم، مہلوک، قوم و راج وش و خیر انت نا؟ ہاں، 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 میر بخش جان، دو وش خیر، دو وش خیر۔ شریں میر بخش جان، ترا یاد ہے بحرین روگا چہ پیسر تئی پت کرا یک مزنیں، بلاہیں، ڈولداریں، اسپیتیں کائیگری ہستا، یہ بلاہیں کوہنڈا، ترا یاد ہے نا؟ ہاں، ہاں، منا یات ہے۔ من پت کائیگر چہ بازار دراہیں کائیگراں ڈولدار و پزورترا۔ کتا ہوئے، ہما کائیگر، بس دیگہ تئی پتا سک دوستا، بلے مو۔ ہاں، ہاں، من پت کائیگر مو؟ ہاو نور بخش جان، تئی پت آ ڈولداریں، مزن کوہنڈگیں کائیگر کہ تئی پتا بزگا سک دوستا۔ آئی کا آپ کنو بیچارہ تئی پتا، تئی پت مرگا چہ پد کسا کا آپ نکو بیچارہ بندیگی جاگہ مو، دگہ درو وش سلامتی۔ تو چی گوشگائے شوم؟ من پہ چہ دنیایا شتگ، من سہی نہ؟ ابڑ بابی، تو سہی نہ ئے؟ نی من ترا چی بگوشاں بزگیں نور بخش جان؟ تئی پیریں پتا وتی نماسگ وشالوک جان سک دوستا۔ چم دو وشالوک یکیں۔ آئیا وشالوک جدائی سگت نکو۔ وشالوک برز روگا رند، آ ہم برزا شو گوں۔ دگہ درو وش خیریت مئے کرا۔ یہ تو چی گوشگائے شوم؟ منی چک وشالکا ہم منا یلو داتا۔ نی تو کمکے وت پکر بکن۔ 5 سالی چک یہ ظالمیں دنیایا بے ماتا زندگ بیت کن؟ ترا کلام پروشا، تو چی گوشگائے؟ منی جان، منی چکانی مات ہم دنیایا شتا؟ زی واجہ، نی شر منا پرچا کلام پروشا نورو، نی تو کمکے وت پکر بکن۔ یہ 16 گزی بانے لاگریں جنیں آدمی سرا بکپی، آ چتو زندگ بیت کن؟ ترا گئے پروشا، منی بان ہو کپتا؟ جنات تئی بانا، ادا ہچیں طوفانی بیتا، ہچیں ہوری بیتا، نی من ترا چی بگوشاں؟ مردمانی پکائیں لوگ کپتگاں، تئی و ہاکی بانے بیتا، آ چتو اوشتاتگاں؟ بلے تو پریشان مبی، دگہ درو وش خیرے۔ مرگ وش خیرے۔ منی دراہیں دنیا تباہ و برباد ہے۔ منی پت، منی زال، منی چک، منی لوگ و جاگہ درا تباہ و برباد۔ تو گوشے وش خیرے؟ آڈالی چار بوٹی شوم، ہمے حال دیگا تو منی دیما کپتگے۔ ڈگل چہ منی دیما، آڈالی چوبو۔ اتا مزنیں انگریز یکاں، انگریز چوک، سرگ فرائز دیاں۔ سرگ فرائز آنے تو من دات۔ سرگ فرائز ہمشی کہ من ترا دات۔ 10 سال یا تی سر درد نہ رو۔ تو من بے عزت کو کس نہیں نا۔ مرچی کہ روچ واش نہیں، ہر یکی من بے عزت کنگے۔ عکس بد ترسناکیں۔ یا اللہ، ناکو گنگزر واب بات۔ دو دانہ ہیک زیراں۔ مردم گوشاں کہ ملکی ہیک کلگا یک ٹکیں۔ یا اللہ، منا معاف کن، من دزے نہ آں۔ بلے نقص بد انچیں کنجوسے، انچیں کنجوسے۔ ای منا ہچبر دو دانہ ہیک نہ دا۔ سوال محمد برے کہ ترا کلگیں۔ مار مار۔ نی کلگ وہدے نقص بد۔ ناکو گنگزارا ربڑ کے بستا، منا نی ربڑ کو دارا۔ اوکو، اچو کوکوڑ، او سوال ماما پہ دو دان ہیکا دل آپے۔ اے ہیک کجایاں؟ ادا چہ ہیکا لاکوٹی نیریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس کنے کلاس پلاس مکنے، ناکام مثال پاد کہ میں جندا جاں۔ بچا سوالو، تو تی شومیں عادتاں یلو نہ کنے، ہاں؟ شپ کتگ اتکگے منی ککڑانی دزگا، ترا رپل بجن۔ اناں ناکو گنگزار، من اے ناہاریں ککڑا چون کناں؟ منا کلگے، منا مردمیا سوج داتگا کہ ملکی ہیک کلگا یک ٹکے بلگا پاد کن۔ من اتکگ دن ہیک زیراں۔ ناکو گنگزار منا مجن۔ من نور کٹی الگانا۔ مرچیگیں بیگاہ یا منا جتا جتا پلا واپینتا۔ من وت چورویانی چوروان جنا بیتا۔ مرگ چوروے بات ترا۔ درائیں بازار مردمان تین دلا داتگ۔ تئی پیسلو ء باندا واجہ رحمت اللہ وت کن۔ گنگزار نی تو دان ہیک واسطہ رحمت اللہ حال دیگ لوٹی۔ تو منی دستا مبند نا۔ اشیا چا؟ اشیا چون کنے؟ مردم دان ہیک واسطہ مردم چشکا، یہ چی بپو؟ نی تا باندا صوبا میں ڈبے توکا بی، ترا رپل بجان۔ ناکو گنگزار اشیا چست کن، من نفس پر دی گانی، منا تی ہیک مزیرا بیتی نا۔ گنگزار اشیا چست کن گنگزار۔ منا کیا کوئی شوم ہیکا سی گنگزار۔ گنگزار اشیا چست کن گنگزار۔ او وت چورویا گنگزار۔ چور وقت ترا گراں۔ گنگزار۔ گنگزار۔ نفس پر دیگہ نشتوکا گنگزار۔ بچہ حیات، سوال کو داستان پچ کن۔ ہاں واجہ گنگزار۔ جی۔ بارے چی کتا سوال کا؟ واجہ سوال کا دراہیں بازار مردمانی زندگی عذاب کتگ۔ دوشیگیں شپا پترتگ منی لوگا، لوٹیت منی ہیکاں بدوزیت۔ من دست وت گپتا واجہ، نی ما آرتا تئی دیوانا۔ ایشاں ہنچیں سزائے بدے، ہنچیں سزائے بدے، چہ دزی عبرت بگیت۔ بچہ سوالا، ایشی ءَ چہ پیسر کہ سمتھنگ رانگ بہ با، تو یہ گپا مننے کہ تو دزی کتا؟ واجہ منی نام سوالو نہ، من نام سوال محمد ہے۔ یہ مردم زہر کہ من سوال گشاں۔ ترا زر ہا؟ اناں واجہ۔ ترا پشت ہا؟ اناں واجہ۔ یکی ترا بکشی تو گار بکا، ترا بیر گروک ہا؟ اناں واجہ۔ ترا زر نی، ترا پشت نی، یکی ترا بکشی تو گار بکا، کہروا ترا بیر گروک نی۔ گڑا تو سوال کن نا، پرچا سمتھنگ رانگ کنے؟ نی جلدی بگا۔ تو یہ گپا منک تو دزی کتا؟ دزی کجا؟ تو منا بچار، منی رنگ دانگا بچار، من کجا دزی کتا؟ من دزی کت کنا؟ گڑا سوالو، تو چی گوشے؟ سمتنگ وسرا رونگا؟ ای گنگزار چو دیہگا منی کشا نشتہ دروگ بندے۔ اشی گوشگے تو اشی لوگا، اشی ہیکانی دزگا ناکامی کوشستی کتا۔ واجہ ما اش کتا کروس ہیک داں، زر ناک گنگزار ہیک داں کہ ما ای ہیکان دزاں۔ اڑے نالائک، کروس ہیک ندی، نکیں ہیک دیاں۔ پرچہ سمتنگ رنگ کنے؟ منی گوشگ مقصد اش ات تو واجہ گنگزار نیکیں کہ ہیکانی دزگ ناکامی کوشستے کتا۔ واجہ تو واجہیں مردمی ئے، تو شا نکیں ہیک داں، نکیں ہیک داں، تو شا کروس ہیک داں، کروس ہیک داں، بلے تئی گورا نکیں اتکا شکایت کتا کہ ما اے ہیکانی دزگ ناکامی کوشستے کتا۔ بس، ما جاگو ما جا ایں گپاں۔ پرچہ سمتنگ انگو آنگر کنے؟ تو بس یہ بگوش، تو واجہ گنگزار نیکیں کہ ہیکانی دزگ ناکامی کوشستے کتا؟ ہاو یا انا؟ جواب بدے منا۔ سوال محمد نی اینگر آنگر کنگا ہچ پائدو نی۔ واجہ گپ گوں تو چیر نہیں۔ راست راست، دروگ دروگ۔ منا گپتا یک کلگیا۔ منا مردمیا سوج دا کہ ملک ہے کلگا یک ٹکیں۔ واجہ یہ ملکا گنتریں کار بیگایاں، بلے آہاں کس جست نہ کن۔ من کہ دو دانا ہیک زیرگے ناکامیں کوشستے کتا، ہما دوشگیں ناک گنگزارا منا گپتا، من واسطہ من لگتاں، من واسطہ گوں ٹونساں، منی دست پاد بستگاں، منا کتا ککڑانی ڈب توکا۔ واجہ من وت چورویاں، نی چوروانی جنا بیتا۔ آ، بدا سمتنگ رونگا۔ ایشی مطلب ای بیت واجہ گنگزار لوگا شتگا دزی کنگا ناکامی کوشستے کتا۔ منی فیصلہ ہمیشی ایشی سزا ترا دیگ بہ بی۔ ایشی سزا ہمیشی تئی بڈا پنجہ شیپگ ترندیں جنگ بہ بی۔ او، 50 ترندیں شیپگ؟ یا کہ 50 بن پیمال ترا ورگی ایں۔ نی فیصلہ تو وت بکن تو کجام سزا ورگا تیار ئے؟ 50 بن پیماز یا 50 ترندیں شیپگ؟ او، واجہ رحمت اللہ، انچکیں بلاہیں سزا؟ یہ ملکا و گنتریں کار بیگائیں، آہاں کس جست نہ کن۔ من کہ آڑالیں کوکڑا دو آڑالیں ہیک زیرگے ناکامی کوشستی کتا، انچکیں بلاہیں سزا؟ سزا و ترا ہر حالا رسی، پرچہ کہ سمتنگ رونگا۔ تو شگر ء بگم نام رحمت اللہ گیب اللہ نہیں۔ اگاں نہ من ترا گیبانی دپا داتگا۔ نی جلدی کن بگوش کجام سزا ء ورے۔ واجہ رحمت اللہ، اگر تو یہ فیصلہ کتا کہ تو یہ بزگیں سوال پہ معاف کت نہ کنے، گڑا پنج ترندیں شیپاگ ورگ ہاٹی منا مانی۔ شتر پنج بن پیماز وراں، چیزکے روچا ڈاکسو باں۔ پدا اللہ خیر کن۔ بچہ حیات، چلی ما چیزکے پیمازاں بیار گوں۔ واجہ پیماز ورگ نبی۔ پنجاہی شیپاگاں بجا۔ یہ تو منی بڈ۔ الا مرت، آستے آستے تری پانات پاک کترا۔ الا مرت۔ آستے آستے بجا۔ الا مرت۔ الا آستے بجا۔ بس، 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 پیماز ورا، پیماز ورا، پیماز ورا۔ بس واجہ۔ پیماز نبی، لٹا بجا۔ پنجاہی شیپاگ ہلاس بیتا۔ چوشی ہوڑے مردم من نیتا۔ 50 من پیماز وارت، 50 شیپاگی وارت۔ واجہ گنگدار، یہ دم پری سمتھنگ رونگ نکن۔ پادا برو، بے عقلیں ہوڑ۔ ہمے کہ ترا گوشن سوالو۔ مہربانی تی ناکو گنگزار۔ نی تی دل ساعت بی، برو شریں سیرے واب بجان۔ راست گوشے، واجہ رحمت اللہ، من بے عقلی آں۔ راست گوشت ماما انور صاحب ہانا، ای نی ملکی ادا گنتریں کار بیگا۔ مردم لکانی لک دزی کناں۔ روچ رحمانا مردماں کشنت و گار کناں۔ مردمانی لوگ جاگہاں سوچنت و مان داراں، آہاں کس جست نہ کن۔ بلے من کہ دو دانہ ہیک زیرگ ناکامیں کوشستے کتا۔ منا پنج بون سوچاکیں پیماز و 50 ترندیں شیپاگ جتا۔ پرچا کہ من سوال کن۔